دروت و درہبات۔ مروچی 21 فبریہ ماتئی زبانئی روچ انت۔ بلوچی راج بزاننت کہ بلوچی مئی پجار انت۔ اگہ بلوچی مانیت، بلوچ ہم مانیت۔ اگہ بلوچی مہ مانیت، بلوچ ہم۔ بلوچی چو مزنیں زبانے، پڑی سک مزن انت۔ و شما پاکستانی سائیڈ مردمانی گپاں ہم باید سرپد بہ بی۔ آ ہم باید شمئے سائیڈ گاں سرپد بہ بنت۔ آیاں بازیں چیزی گار داتہ زبانی توکا، ایران سائیڈ مردم ما ہم دگہ دگہ چیز گار داتہ۔ ما باید یک کور و ہوارین و پرین چو شوکین زبانی اڈ بکنین کہ او زبان ہم باید دیمروی بکن۔ چونکہ زبان ہما جاور تہا بس بیت کہ اودا کار بندگ بیت۔ بلوچی گیشتر مالداری، کشاورزی و اے پیمیں جاگہان و لوگانی تہا و اے پیمیں جاگہان کار بندگ بوتہ۔ کمتر پہ علم و وانگ و زانگ تہنون کار بندگ بوتہ، بلے باید اے پدان ہم بزوریت و بروت دیم پہ علما، دیم پہ نبشتاری زبانا۔ وتی زبانا در ببرنت، کمے وہد بلنت، بواننت، بنویسنت۔ ما گوشیں بلوچی ہبر بکن۔ کہ کم و گیش لوٹیتی کہ یک مہرین ملکے اڈ بکن۔ رضا شاہ، گیشتر رضا شاہ زمانگا چہ 1925 دیم پہ اینگو نو لوٹیتش کہ ملکا یک بکنن۔ یک زبان، یک دین، یک فرہنگ، یک پیمین پچ و ہر زبان کہ کمے گوں پارسی ء نزیک ات، گوشتش نہ، اے زبانے نہ انت، اے لہجے انت۔ گوں ترکی ء کمے مشکل ہست اتش، پچے کہ ترکی ہچ گوں پارسی ء نزیکی نی و عربی ء ہم ہچ نزیکی نی۔ بلے کردی و بلوچی و گیلکی و مازندرانی و اے پیمیں زبان کہ کمے گوں پارسی ء نزیکی ہستنش، گوشتش نہ، اے زبان نہ انت، اے لہجہ انت۔ و ملنڈ و مسکرا و تمسخر کہ بلوچ چوش انت و چو گوش انت و پشت کپتگین مردم انت و ایش و آ و رشتی چوش انت و اے پیما انت و آ پیما انت، لوٹتش کہ سجہینان چو سرپد بکنن کہ پارسی شریں زبانی، ادبی زبانی، نزاناں ایش آ۔ اے وت یک مزنیں جیڑہ ہے، پرچہ کہ ما گندگا ہاں کہ بازی مات و پتی ہم پارسی کنت کہ وتی چکا کہ آیاں کول پہ اسکول ء تیار بکننت، پہ مدرسہ ء تیار بکننت۔ بلے باید بزانن کہ گون اے کارا چکا بے بہر کننت چہ وتی پت پیرکانی زبانا۔ بلوچی ہبر کن اولی۔ بلوچی بوان کہ ایران ء سک کم بوتہ تہ ہنو، پرچہ کہ اجازتش نیستہ۔ و انچین جنبشی ہم نیستہ۔ بلے منی خیال ہنو ورنا گندنت کہ نہ، ما وتی زبان ء گار دئیگا ایں۔ گڑا مارا کاری کنگی انت۔ ما باید یک کاری بکنیں کہ زبان ء بداریں۔ و گڑا ما دیم پہ وانگ و دیم پہ وانگ ء رویں۔ پاکستان ء زبان دارگ بوتہ شرتر۔ شرتر دارگ بوتہ، خاص شرتر دارگ بوتہ۔ ولی یک چیز ایش انت کہ اودا کمے وانگ اشتگش، میٹرک و اے پیمیں چیزاں، یعنی ابتدائی اسکولانی تہا نہ وانیننت، بلے کمے کالجان و دانشگاہان، یونیورسٹیان وانیننت۔ و آیاں کہ حب ہستش واننت، بلے انگت کم کنت۔ و بلوچی بوان و ما ہم کلاس گرین آنلاین، بلے بس کار کنگ کپیت۔ و بلوچی بنویس۔ نبیسگ مشکل ترین کار انت۔ پرچہ کہ نو تو وتی وڑا مہ نویس۔ ہر کس کہ وتی وڑا بنویسی گڑا زبان اڈ نبی۔ من وتی وڑا نویسم، تو وتی وڑا نویسے، ہر کس وتی وڑا نویسی، نو کئی وانیت و سرپد بی۔ باید یک انچین چارچوبہ اڈ بکنیں کہ اے زبان ہمیش انت و اے ڈولا نویسگ بی۔ درست۔